أموال الناس بالباطل فيأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. سورة توبة آيات Allah subhanahu wa ta'ala yang rasa warahmai ulimadi dalam kitab ada yang Yahudi, ada yang Nasarawa yang ikut yang nabi uli yang kitab ayat wakil yang terhabia yang ada hari tanah nabi wa'abu syafai sallallahu alaihi wa sallam in ayat ini harata Why?
maya sida darteed baa ilaahay subxaanahu wa tacaala uu eemeeyey ka waa culamaa suu wa cubaadu dalaal ayaa labadaba ilaahay subxaanahu wa tacaala ka warramay culamaa suu waa culimadii xumayd ee diinta ilaahay subxaanahu wa tacaala dunyada ku bedelanayay aayahaas ayaanay leeyihiin alla subxaanahu wa tacaala uu yidhi fabashirhum bicadaabin aliim cadaab muhlima inoo ku bishaareeyo sidaa darteed ayaa waxaa laga wariyaa a'imada islaamka sida sufyaan ibnu cuyayna oo kale man fasada min culamaa'ina kaana fiihi shabahu min alyahuudi culimada inakiin leexda ama inxiraafa waxa uu ku sugan yahay shabah min alyahuud yahuud ayuu matalay anaa waa cunsur ama waa shay ka jooga oo xaraaq ah yahuuddii ilaahay nacadalay subxaanahu wa tacaala waman fasada min cubaadina cubaadayada cidii ka inxiraafta oo ka fasaada kaana fiihi shabah min anasaar isagana waxa uu shabah ama tusaale u yahay oo uu matalayaa nimankii loodhan jiray nasaarada ama wixii loodhan jiray yacni waxa weeye kristaan ayuu matalayaa buu leeyahay sufyaan ibnu cuyayna raximahu llahu tacaala culimadii waaweynadii salafka ka mid a marka waa khatar weyn cubaadku marka waxaa la yidhahdaa waa dadka iyagoo aan diinta aqoon durusan lahay laakiin iyagu naftooda ku caabuda waxyaabihii markaa ay dee ka yar fahmeen ayay ku cibaadaysanayaan marka cibaadada u buuxeen rubama inaanu qof guursanin inaanu adduunye iyo dhaqaale iyo waxyaabahaas ku fikirin aayar uu noqdo yacni waxa weeya qof u go-ay maxaan ku lahdaa cibaadadaas noocaasa marka rubaanta la yidhahdaa haddii haddaa kuwaas inxiraafaan oo sidaa dee nasaarada war rabbaaniyatan ibtadacuuha maa qadarnaaha calayhim min alla subxaana wa tacaala wa bidcayay ula yimaadeen inay buraca galaan oo yacni waxa weeyaan xoolaha hilibkooda si xaalad dalbeeyaan guriga waxyaabaha ka fogaadaan waxyaabahaas ilaahay subxaana wa tacaala saaran leeyahay laakiin iyaga ayaa doortay buu leeyahay alla subxaana wa tacaala oo bidcada la yimid haddana may ku dhaqmin wixii ay yacni waxa weeyaan doorteen kumay dhaqmin oo kumay camal falinay iyada lafteedina way ka boodeena waxay noqdeen haddana dadka been abuurto oo diinta markaas ka been sheega iyo wixii ay go-aansadeen oo caadiga ay ku qaadeen intaba saa darteed noqda dad adduunyo oo dad adduunye noqday marka halka waxaa lagu ceebeynayaa culimada kuwooda cilmiga ah iyo kuwooda beydgaabka ah labaduba marka ilaahay subxaanahu wa tacaala xoolaha uu bini aadamka siiyey yacni xadaro xunaya oo ay sidaana weliba diin uga dhigayaan ila waa kala khatarsan yihiin iyo tugee u dhacaya ee aaminsan adiguna aad rumaysan tahay uu qiyaamayo iyo ninka magac diineed wax kaga qaadaya laakiin qiyaamayo oo adigu hadda ogeyn laba khatarood buu leeyay awalan diinta ilaahi subxaanahu wa tacaala ayuu caabeynaya mar labaadna xoolihii buuxa daro iyo xaalaad uu ku cunayaa weyn marka waa khatar saa darteed baa salafka ridwaanullaahi calayhim ay uga digayeen oo nimankani macnaha waxa weeyaan aan shubay qaadan jireen mararka qaarkood waxaa laga yaabaa dadka inay yacani waxa weeyaan xilligii jaahiliga waxyaabaha isticmaali jireen ayay ka mid tahay waxyaabaha iska jidaysteen oo ay leeyihiin dadku yacni shuruuc ay u dejiyeen oo macnaha diintaay ka mid tahay diintana kuma jirto ubaba inay jaranjarooyin ku samaystaan oo sheekha marka loo yimaado lacag la siiyo marka laga sii tegaya wax la siiyo maxaan kuhahda marka cilmi looga baahdo in yacni lalaabuusho waxyaaba noocaas oo kala oo ay dadka dee ku fardiyeen baa jirtay ayagoo weliba magac diineed uga dhigaya nagana haddii ay gacdo noocaas oo kale khatarteedeeda oo waa taqaanaa culimadeedu hadaa qaarkood dee siyaaradii sakadii ilaahi subxaana wa tacaala xoolaha ku waajibiyey dadka aduunyada ayay u leeyihiin magac kale uu siyaaro bixiyey markaasay dadka yacni waxa weeye sheekh kasta oo meel xal ku haysta waxa uu samayn jiray cirtiisu deli jiray reeraha sakada laga soo guri jiray rubama dadkan sakada ka qaadayo isagaaba ka xoola badan
جهل معايا لكن كون يوم وراءك وحن قادنا يا وحيقول لهم قليها دير الإسرائيل إله سبحانه وتعالى وتمامي إلا يكون قادنا يا الحوراء ضدك حق دراي قادنا وراء هدي فسادة صدح قرى أيها ومدى فسادية وقرى علماء الله علماء وهدي فسادة الانحرافات يعني حد ديتا يمشلك فسادة يا قرى الله إلى هذا الملوك يا بقرى ويقول أنت هذا ودخل ذلك هذا ثم تعالى كشوية إذا فرعون إيه الدغاتي بلنية الدليل الصغر تاي وعيدا ذلك وعلى إلي إيه الدكرس إلي إيه السياسة إيه ما كاي قعدتك وإيا أيضا تهودين إيه الحق ولا رصد حالنا وقال الله إلى ذات الجاد ويقضى أيضا ضمي أما قال الأمريكا وقضتك عن تدرع ويقضى إلى سبحانه وتعالى وأيضا غير كذا ضمي وقور رمي صدع أول أسكو داري وعلوية كان استلاح عبرانيك الماء وطارك تلك بعض المكان بيضا لصدره يا عدد كبير الجرسية يو جوابي قال الملو برور بايقا صوت هاكين صابتها أيام وحدة دانيه ظلم بقاني حمد رضاني حورا عن البعض الكبوك وتان هي الذين يهو كوالي دفاع كبير سيح عرادة نبوسي صعوده سيادة العدد كستوع عرادتكو أنا قبل تايمات هو صمالي كده كده صمالي واحد كده كده هو سياسي هو راح أقدرها إيو حارها إيو هديها لكله يعني ذاتك حيوا حويا سوى كفا يدي سنة يجعل هي قدرة ضحيصة هو لو اسكح عشرين ما في الدور يريد أن اسكح مريريا ميرو البوح بارك سوغانيا قدرها بارك اسكح ليا هل كبا مرغم مريا وكاس إيو يعني وعوية مالقة بين ذلك التجارة الأمات يعني وعوية من عصر تضع وهي قراء كان السهري إلى واحد دوران كينا واحد دوران يعني وعوية ضد قسية صد الدوران أي كيرا يا إيه يعني وعوية قروب كاكرة يقرا ملمع السوء وهي قلقته ديان شقدي لوبانا يعني وعوية من ضد قسية أي سلوك كرتونة يعني واحد ويا بقابية. مرجع واحد اسمه حلو بهاي هاي. يعني واحد ويا بشدة يكبر ودو. يا الله يا هاي كنا على أي قالوا بطاق من هذا الرضا من صار الرضا سد وين يكفوا ودوه. لا سبحانه وتعالى عليا. مرجع لا صور رمي. يعني واحد ويا كل ما ذي يقول ده يقول ما ذي نصارى. والذين فأبرك صدحان والذين قوى ينزون كيدنا يا الذهب والفضة وبعض ولو قال صن وحق رد ووحى يقدم يدي أما نور حنظر أما حول حنظر أما الدار يا بغاش حنظر وعد ربع نظر يا أصلا وحق لا إله إلا ما يقولون مجرى ولا ينفقونها وبشره من هذا النبي هذا جروب مشارك به الله سبحانه وتعالى مركا ورأس كنزيا وإلى سبحانه وتعالى إذا كجوا ربي بعض المفسرين والسلف كيا وعليه معنى وحورها حديث كذا لقب في اليوم وصل إلى سبحانه وتعالى أمريت إذا كذا لقب بدو كنزي منه مريا وعلى قضية وحوليها إذا كذا للمهنين أيها ملكا كنز نقرية أيها رفع عذابا وكن مضعيا فأنوع إليه وغيرك لو كجرة سبو الله يعني وعب يزكني يوحك لا حقوق هاي إما بكوة جبه سيبا قوة بحين إما إله سبحانه وتعالى أيها لهك نوع عذاب أيها عذاب إله سبحانه وتعالى وغا يعني وعب يبقى الله ملكا سادة الباء وعزو قرنين حتى دوحيا شرعان إلهي سبحانه وكومي كرتاب
المسلمين تبقى تغير إلى يعني ما هو يشارك إلهي يدين إلهي أن تدعو فيها وجاءت الوجوجيين وجاءت الأولاق بواي وأنتد الله ربي لبقى الله رب لبقى بواي وحي كانت مكة إلي قال لي أبود يا لطب مسلمين ضعيفان وتردد مستضعفين على الرب لقد الله يستعي رمضان يعقوبة الدويو هيا رأي ما نسمه تأتي أحرب الأجهارين ودوات أماتين هاي صدر يوم مارين با أيو ليا سبحانه وتعالى أما يكون شير يوم مارين يحمى لقوم قرولين دور عليها حولا يوريين في ناهي جان دارت جان ما أطلق صوشي ضيين لما أحلى يسوى بذين فتنبوا بها ديتنبوا على قوم كاوية ضيين دورا ويقول الرجين دورا ولقوم النغيا سدي كاوية ضيين أنواع ويان أيا قفا لا يقدر كذا يا جلابه وجهه يا وجلوبه من عيره يا وظهوره كما تقول أنا وقف ما في وجهته حق هو ولا جاء يعني كاودي إن عيده ولا جاء كاودي ده ما كنا ولا جاء كاودي عرفنا أنت وأنت لا جاء كاودي يوم أيام عرضت له هذا ما بنست من أنفسكم أوريا في ذي سن الحق إلهي كم بدو ميدين وكم أي الأرضية وصيد الضعوص من فصلين بدل إليه وحلقة صورة هي أباس أبرسا ومرحسا وذلك كان كل عظيم كاسا مالكي لبوسو ديني هو ديني حديث رسول الله يعني أبو صلى الله عليه وسلم ما من رجل لا يؤدي الزكاة ماله إلا جعل له يوم القيامة صفايع من نار قف أم بحين عينين زكذا مالك يسمى جرى هدون جرى وعلى قدر يا صفي حرام داب كيما لبراردين داب كيما لقبلين دور كيما جبوين كيما لبراردين دبالتنا وعولاي يهي فيقوى فيقوى بها جبه وجبينه وظهره حقا ورب لك ودينيا من عين الله لك ودينيا لبرك الله لك ودينيا بعض المفسرين فواح إليه معناها وجهه وقفك حق لها مسكيكا ويدي سنه ايو طب هذا ترى مركو حق يسو صدو طب وجهه يقابل شري ايو ارتل القبين ايو نحرا وقفك مدى على الدولة دي ولا كيش اسنا ربك ينو جهدين ايه ربك انا ورقك ويدان ايه يعني وحويا وأنا أقول شيء ذي هي أنا تعرف كفرك ليس تبيرو ليس شيء ذي أنت با ما كي بالك هذا في يوم كان مقدار ألف سنة كل يوم عليه الصلاة والسلام ما عليك أن تبيه دكان تقول سنين حتى يقضى بين العباد لا بد لك أن تقوم يوم عن وحي وقت ما أنا أطلع على ذي أي كلمة ثم يرى سبيل وعلى تصل ولا جد كيس ومر يوم إما إلى الجنة وإما إلى النار فقاس النار وأروني دون والعياذ بالله أرجع هذا لأن قط صنادل بلا عشيري قط صنادل بلا عذابه قط مرصر أي العذاب قد يكون مرجع بالجنة ولا قام دون أما نعطي به لاس يقول من دون أبوه أنا أبو عليه الصلاة والسلام إن عدة شهور عند الله 12 شهر في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حروف قال الله سبحانه وتعالى عن شيء لمن حمض لمن كان على شرع الله سبحانه وتعالى يديت يا هاي بروح سيدا إلي ينمك عربا سيدا يوعي هذا الجنين سيدا يدونا أي يعني ما هو وقال بدل الجنين وآيات الله بينه شيء دوتا إلا يقول إن عدة شهور ترى بلا صلاة كلا تسلا عند الله إلى يكيد إذن عشر شهرا والربية من قلوب في كتاب الله هو سو كتاب إله المحفوظ للإله أي السلاة والسلين يوم خلق السماوات والأرض يعني إله يعني هو يبالت إله أمي إذرك إلى الرنك ساعة سيدي والنشرايات ومحبرة الله تيسا أقول الرأي بلو الله هي طبعا من أهله واحد من أربعة أفر كلهم رملة الله احترامه الله حق دوره
قيم وديتي لا يقوم إلى مستقيم قائم فلا تظلموا هدومينا فيهن بلا عقر تحدود أنفسكم نفينا هدومينا وهي ضد المبر والبحارات يعني هذا ربك بلا هذا وجره ورمضة وذو آد بنسي وينا نسابه ظلم هنا حماتي سؤال بنسي فرما نسابه وقاتلوا المشركين لقى يا الله هو مشركين تكافة إذ قلنا سرعة عقر علينا أما مفعول كتصفة يوم لقى يا الله المشركين تكافة سيدي ودين كما يقاتلونكم سيدي مرد الريان يقوى كافة يقوى لما يستر سيدي يقوى لما أنتوا قال سوكم صوك عشان يسوك وأيسوسور كما في سنة يعني يكون عدد مسلمين تيجي إسكاش عن مرستا أو إسراع أو عدد وجود الدولة كلها على سبحانه وتعالى وعلم وعلى دواتنا أن الله إله مع المتقين هو متقين تاع إلى الجرم ويعلم الدنيا على سبحانه وتعالى هذا بعد وجه يبنون لم يطغي إلا إنسا كتاب إله إلا رحمه فوقا أيسيدا كدي وليشي تاسنا إلا حل إله سبحانه وتعالى وأمرين هناك ينعمك بين صلاحي قاعد لك بعض إساء أما كي يرى إساء وعد أن سنين إلى سبحانه وتعالى شرق إسي ومالباتي بلا عقراء أولانا وعيد قاس ومعبرة تاريخان كيب من عالم مسلمين بلا بلا قياد يا مركا وابلا قمري قليلا وابلا قمري قاية طيب مرنا مشرق مرنا ودماغ وزيرت الدمين كلا سندر أيتهاي صدع بقر يا أفري كنت مرمو مكابش سغالي لا تنوين نبطا صدع نوين نبطا ساسا شرق إلهي يدا رأسا وعجا ابن هذا المسميين وهي فصلاتا إيا وقت يدا إيا هبود إيا ديالا بريقوا إيا وهو يعني حق إلهي سبحانه وتعالى مطبر كاهي نقل عبادة ذي النور خاصة نحن نتعودين سومين هدين حجين هدي على بره يا هادي من دتي صرينا هدي واحد صورنا واحد أبو صابنا يا أبو لها أمريكا إلى سبحانه وتعالى دمير كابو مجيء إلا أنا ما أقوله ألا قوية أتكلم ما أقوله سنة جريم واحد قال بلي هذا ما هو ما أمرا هذا نقطة الشمس يا يدل بع فكرة يوسفي هذا نقطة هذا لا يغفر لي إلى بلاد إلى جرام أي نص وارده و و يعني يبغى يسميه وأن حق إلهي سبحانه وتعالى كدي باقي شرعي وعلى إذا مركوه الرئيسي سديد سنة سديد بلوان بابي هاي وبرده دي باقي أكبر لما كنت نبيين أنا ربما قرأت بقى لما كنت نبيين ساسا إلا بيه تبقى بلوان ترى دي انت المسلمين هاي بسوك يا سنين مقعية دا هاي ليه يهينا وارو مقعية محاكو لأقاكو سربية عامدة هي مبرده دو قال مبرده بس دي باقي مبيه قال مين باقي كيان وعنا تاريخ البلامي بارينا عمرا جورية دعاة الصراف أي نمع الروما البلامين لرشد النبي عيسى كون شنية دعاة الصراف قبل ميلاد عيسى عليه السلام أي البلامين هو مقعدة البيئة مقعدة البيئة مقعدة سديد بلوت بيهاي وكبدية وكبدية لا عقل جاي مدى لا يتوقع أي سوق يرسيين مقعدة البيئة إنما يا مقعدة صلاة النبي يعني محوية وروح لبطالة يعني اوه من عليو بغردو دي اسنان دو دي ايبا ما عاسو كا بسو جيدو عان مقع ونكسد عان هو حيسو المهمة كا انك كاسا اينا وضغطيا كاسا اينا وحمد يسرينا لكن ما انت دوا لان اللي قد قال بيو وعلى ايه الاخدين تاني في مساجة اللي بتشبرو اينا سؤال اسكلو يدين لو ما انت مش مهم سيما ليسا ليش كده انت كيتلو يعني انت اللي دوش شايتا انا نوية راتو لكن انا دايما من رات عارفة بشي لما يتمنى الميلاد من مساء برايسا ما تيبو من مذكرة من الحروب تيبني إذا الوين إذا كي يتمنى إذا عقرتي إذا عقرتي إذا عقرتي ولا ذكرتي ولا نعم صنمة أتي واحد لوي بقى يدير أن تيرا كل مرة أي إذا أفع أي إذا وحبا بجيب تيرا من الجاحة التالي فلا تدريمو بك يا بشي أفر بالغطة وحماني ليش لا أفر تاكو مضلع دبي عليه الصلاة والسلام صدح ويسمحي قال هو بشي لك لذات القعدة هي ذي الحجة هي مش صارت هو رئيس المحرم إذا نقولي ويتاقن تغي ورجع بالله إلى هذا جماد الثاني هي شعبان بيوم عيسى
shall be to another arm. They are going to change it. See if you to him and that I have to that will be the Islam. I have to say, I have to say, and have I get up for a Maya. See, I do go to the Gilugara, so the other brothers here. Well, we did it today, and we did it again. And this I have to know a certain reason. I had another image there, but I walked together there, but I could go away. Was it that had to go there? You do it really. I had a good one. I can test us or a worker, the man, the sheriff, which is in a half. I you could see them again. As long as we be there, we live in the middle of the evil of the medicines. That is the name of the name of the subhanahu wa ta'ala. Why, I'm not this way, dear. But when I say, the God. I walk to Amrada. I go by Nasaraya.
تاثر الله سبحانه وتعالى وكبر رميا نبي عليه الصلاه والسلام وفي حديث صحيح ان الزمان قد استدار صدق وسور يقول النبي عليه الصلاه والسلام الله عن قصر نقضي كهيئته يوم خلق السماوات والارض سدوا ما ندت اله عرق يرقى وبناء الكريم لمن كيف قريشات اما لمن كيف عرفان وعيبوح المدرة المدرة كالعاديين وحوارت قصر بين ميه يضب كوي في المدرة هنا اي مجي بوضي في المدرة وطان كوي بلا حمدرة ويجب يعني محوية لذكار بنا هنا اي مجي بوضي حين اللي دائما هنا يضغط من بنايا وطان اي مسوها لاجين وعام حجة البداع اي نبقى عليه الصلاة والسلام نتمنى جيدي ورقا زيادة عمر دمودكا اي سبيل الى آيات وحورا في سواتها gayo waylay waxa la garab u qafar broodna sanadka dagaalka joojino ama hormayno oo aan weynino dadino sadar sadar laga umada bana ila bisha doonana xaalad ka dhigno bisha doonana xaalad ka dhigno waa xeer qorsh yaani waa xeer ay ku sameysteen oo ay ku maamulaya ani waxa way hormadi ay bilow lahay taas markay ilaahay leeyahay waa gaarnimo dheera inna ma ay tarbaas nasiru dibdib ziyadat wa dheera iyo ziyada iyo kor في الكفر قال لماذا يكسف هذه يضل به وعلى كل من ايا نصيحه امد النجا اي مش عمد اي تاي عمد قادان مش قلب ريحيا الذين كفروا من قالوا لي يحلونه هو ابن نسايا عاما صدر بين النجا بنين صدر من سري سمدين ويحرمونه عاما صدر ويحرميا ليواطنوا سعوا فقط عدة ترى ما حرم الله فلا يحرم الصدر يا فرقون في سبيل الله إلهي جدك سوف وجهه
لذلك يقول لا يعني إذ ثاقلتم يعني ثاقل تثاقلتم يعني تثاقلتم وطأي ثاقل وعرفوا حقا يعني معوية عقد البطاطا ويسوحية حقا كلنا ويسوحوا به سادة تنبى الاسبوع القابل هذه الاسبوع القابل قادمة لشهدين ثاني من قبل الشدائد دي حرف إذا كنت لو برد واقع كراي وإن حرف مكان أنسى تواصل إلى رياضة كما كاشا لو رب هذا اللي تشيتو هيا الرقيم إذ تعقلتم حارو مدرتين تعقلتم معنا حارو مصراتين وعن مدرتين وعن مبعدين إلى الأرض يا الله أراضيتم بواحد لألمتهم من حياة الدنيا رشد الدنيا من الآخرة بدل الآخرة آخرة بدل كيف بواحد قرر داخل الدنيا فما ما متاع الحياة الدنيا صحيحة رشا الدنيا في الآخرة أي في جنب الآخرة آخرة مكرة بربرة إلا قليل وحي الدنيا وحي معنى لا تهي نجد إله سبحانه وتعالى وحبا كان الدنيا يمكر الدنيا بربرة وحبا ما ساسو يا سبحانه وتعالى النبي وكيل عليه الصلاة والسلام من الدنيا في الآخرة الدنيا ضباع من الآخرة ربما لكم إلا كما يجعل أحدكم إصبعه هذه في اليم فارتزمي سنة سواق هذا من الدنيا قفك يعني الدنيا من الآخرة ربما لكم ما إلا تن يعني وعوى يقف بيه جديد فرد على المتسادة فيها بند جنسة بالبند كوارد دوية تاس يعني زيناية تأتدتهم وفرد على جنسين يا كوارد قول يا نبي عليه الصلاة والسلام بالقف محفيري فلينظر بما ترجم وعي بي سوال بعض فرد على ايه تتراوح كمي زادة وحب دوية تابية كجرة الدنيا أخيرا بقى الاسبوع سياسي اسمي حتى انت أفضل النبي عليه الصلاة والسلام بابا حتى انت أصلي انت أصلا بقى way wax jira iyo wax jira ay la isku miisaamay marka adduunyo halkaas bay ka taagan tahay marka kala barbardhigo marka waxaa ku diiday Ilaahay subxaanahu wa ta'ala in Ilaahay diiso jihada in Ilaahay subxaanahu wa ta'ala uu qada oo aan mujaahidiin uu qada marka ayaad halkan laga bilaabo ilaa suuradda gabagabadeeda gaarayo waxa ka hadlaysaa الجهاد في سبيل الله هي عند قارتي من المرافقين وأنا أقول يا رب وعلى سورة تمكي سورة أو عن كذا غزوة تبوك النبي عليه الصلاة والسلام هو من بحيب آيات قد سورة قد نمر تصور النبي عليه الصلاة والسلام في سورة تبوك ونقول تعلم دي وقال قاس كراعي صور يأتي وقال يسوك بابين إلى علايا ما يعني الدنيا لا يرمي القرى لنبطين وعلى خلال برلاني هاتكو بدلتين الدنيا آخرة ما كان اسمان بردلو ما بقى أقول لي هذا سبحانه وتعالى الدنيا إلا ذاك الطريق وحي المهي إلا تغفروا هداد بي ويدا إن تشرد يا ضحي يلا قلنا في أبا الاسم الجديد إلا تغفروا أي إلا تغفروا هداد بي ويدا يعذبكم وايد العذاب عذابا عذاب أليما مرور ويستبدل وعليكم بدلا قوما قرى غيركم عن الكاي ولا تضربوه قرى لكم عيسى شيء محرم وحلقة واحدة لا هي لسارة قرى عيسى لم تكتب فكاين الديادان إذا كانت ديتا والله إلهي على كل شيء شيء والبقدير كي أمذن الله سبحانه وتعالى قادم بيهي مركزان به وإله والديان وإله إلهي سبحانه وتعالى عذاب قلوب إذ قلت بروق الجاري أخرجه وأسوس عليه
كود سواء أحد الاثنين سواء قالوا الله يبقى وبك رضي الله تعالى عنه إذ قوانت ما إلى أيوك القارئ هو اللبذون في الغالي أي قدك كجرين قدك كي يعني مرضى ليدا جبل الضوء قدك كي يعني مرضى كجرين ما إلى أيوك القارئ إذ قوانت ما إلى أيوك القارئ نسي بدره يقول قرى لصاحبه صاحبه سوقرى لا تحزن مرغول إن الله إلهي معنا سليل الجديد مرغول قرى وقد يكون الجديد النبي عليه الصلاة والسلام صاحب جزاك بك وفأنزل الله إلهي بسودة جهة سكينته حسب لون الإيسا أي لا نبي بسودة جهة ولا يقدم الكاس نبي قرنا مرايا وحقلوا الليل سكينته عليه لا يبقى بسودة جهة سكينته سحابة بك لنبقى اسكح السلام عليكم سقوا وقوم العسلام واربما يسنعي الله سبحانه وتعالى بوش سيدة ايه عند البقالة يسنعي ولم النبقى أمك عليه الصلاة والسلام وقال هو أمك عليه نفتيس يوع أمك يا رسولك عليه الصلاة والسلام هيا إلى هاي سنة لك السوري وسود الجيه والروح من هي عبسد يا فتح هي مقنتي بإلى كسر قد يسنع وإياه إلى ركوع الجيه نبقى بجنود عيد الله لم ترونا إذا لك إذا ما إذا لكن بلا متعيان فرأي الله صادر عار الله صادر يعني ولا وجود ترقى هي إلى سبحانه وتعالى هذه شيء لوك ما شعير وبركو كذا بتر يعني كي لا أصاب أصاب إذا ما نبغى فرشدوني هي ما كذا قالت الدور كله كل دقيق وعيدا لو الله هو حكمة الجنود إلى سبحانه وتعالى بدور كل قيني وعيدا هو بكل وجه نبيك من جنود العيدا لم تروها إذن وإذا لقيني وجعلوا مقيرا كلمة الذين كوي كلمة وذا كفروا قالوا من السفلاء توصيصا إلذة أي إله كانه سبحانه وتعالى وكلمة الله كلمة إلى الهي هي إيد الله العليا تصريصا كلمة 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 الذين كفروا وأشركوا شرك كما يجب توعيدك يا لا إله إلا الله إلى أي وقر يا رب والنبي عليه الصلاة والسلام بإله المعزي والله إله عزيز وإله الود بدن حكيم يحبك ولا يسلم به يا رب الله يا مسلمين تي ما كان عندهم جوبة هذا النبي عليه الصلاة والسلام يعسي ويدا والنبي كان معيسى تقال لدي ويدا وقال ولد يا هذا ويدا إلى هاي مرحبا وقال وانو قال هي وقعدت فشل ما يساء ما آخر واي يساء ما إله إذا سواه إذا هو إلينك صابت إله سبحانه وتعالى قلت إذا يلو قراري عن نبي هذا الإسو وعندما يجد ربه فلا أي إله سبحانه وتعالى كبير الذي أي أبو هديع الدوران هديع يعني إلهي لو ترك رب النبي قام كريه وآيات كريه يعني واحد وإياه إذهما في الغالب إلى الله سبحانه وتعالى يعني واحد ليه مفصل واحد ليه معناها بصور الحديث اللي قبر إياه الصديق رضي الله تعالى عنه أي رب قول النبي عليه الصلاة والسلام يا رسول الله والله يمتكوز هذا الله وضع النجوم لبدي سلوكوز نحن ذو بيجنا وينات رايب ودل مرمانين بول باي فولا قد باي قلا وقاعد وايد ثلاثا وعن مراشر المحبوب بابي وذلك هي مهيد مكان ريتها بركنا العادي أي واحد كتر عصريا قلت النبي يا أبو بكر بجري قاسوا وصلا تأيولي يا رسول كلا أيو حدوه ورسكوا ليه إلى هاي وينام كلا هاي نبينا عليه الصلاة والسلام يصلوا ذلك أي أبو بكر يا أبو بكر ما ظنك باثنين الله ثالثهما حاضر مرنا صلى الله إلهي سبحانه وتعالى صدق فيه لا بس أنت إلهي ويا حاضر مرنا صلى الله شو بقول ترى صلى الله إلهي سبحانه وتعالى على ولوه يقول كل سنة صار صار بكرنا قلبي يسيب الدليل يا عصي النبي عليه الصلاة والسلام هو عصي بقى قال آياتا وعياتنا يا أبيان بقر يا مرتبة يا يعني وعب من ذي نصر وطعي سحابي أبو بكر رضي الله تعالى وإله أبراه مشاهد ساحين كيزين إلى أبتماء سبحانه وتعالى وما نستغفر الله إلا من قال رافض الله قالت أبو بكر عضي أبو بكر عاية على شيء سنة يعني وعوية لا إله إلا هو وأنا من براقب بنيه وإله سبحانه وتعالى
ayaygiisii buu kulahaa. Yani nebiga calayhi salaatu wasalaam ma buu arkay abubakar radiallahu tacaala canhu in xayaatidiisii oo dhan jihaadka kama hadhin. Yani waxa weeyaan madiina joogideeda kama hadhin. Nebiga calayhi salaatu wasalaam aragtidiisi uu indoogsan jiray. maalintii uu nebigu ilaahay ka kulmayna xarunku uu qaaday buu geeriyooday abubakar radiallahu tacaala anhu. lix bilood yani waxa weeye laba sano iyo lix bilood uu ka dambeeyey waxa la dhahdaa xarunku ma ilaa qaaday isagoo ka bogsan ilaahay rabbi subxaanahu wa tacaala. waa xubbi iyo galgaca uu nebiga u qabay qacdi sidaas ahaa ayaa waxay leeyihin waxaan ku dhawaadinaa naxariistiisa ilaahay ku dhawaadin iyaga ilaahayna adalo maxay sidaa ku fogeyn infiruu waxa khifaafan idinkoo fududiya wafiqaaran idinkoo culusba macnaha fi lmashhadi waalmakra waqtiga aad barwaaqada ku jirto iyo waqtiga aad idhiidhiga ku jirto intaba jihaadka ilaahay uma xamuliya alla subxaanahu wa tacaala khifaafan wafiqaaran. qaar baa waxay leeyihin culimada idinkoo da'yar yar oo dhalinyara oo fudfudud iyo idinkoo duqaya oo gaboobay maxa. qaar baa waxay leeyihin idinkoo dhaqaala haysta oo hanti haysta oo maxaa ku dhaladeen waxaad ku duuli kartaan haysta iyo idinkoo waxba haysaba maxa. saasaa la u fahmay saxaabadii rasuulku ridwaanullaahi calayhim oo waxaa la wariyaa saxaabigii la odhan jiray abudalha ayaa waxaa loo ololeeyey oo lagu dhawaaqay jihaad lagu duraya gaalaa. markaasaa wuxuu la hadlay nimadiisii oo leeyahay jahisuuniya qulay walaa babaxiyo babaxiyo. markaasaa waxay ku leedahay yaa abi yani nebigii baa jihaad u soo gashay, abubakar baad la soo gashay, cumar baad la soo gashay, maanta anagaahiyo annagaa ku furanaynaa kababa baahida iska naso daana waa joogtaa daana waa joogtaa ma soco karay side iska joog mayo mayo qaado dagaal weliba maaha dagaal meelo dhidhogo dagaal daraye waa dagaal badaa laga talaabay baa wadaa alixaa dadana badii baa la dunyaa la raacay badi baa la raacay saxaabigii uu ku dhintay intiijidkii lagu jiray meelo baa asal way sagaal maalmood ayaan baddu naxsuxu nebili oo jasiira lagu asal la way laa akhirkii dambe jasiira la yahay jasiiradii baa markaa lagu asal isagoo jirkiisii abeyska bidaa sidii ay naftu kaga baxday isagoo ah radiallahu tacaala canhu. saasay ahaayeen oo wuxuu warinayaa taabiciya oo ka mid a yani waxa weye dhankii taabiciinta ah oo la odhan jiray xamaad bnu zayd annagoo joognaa meesha la ilaada xims oo dagaal wax ku baxayna ayaa waxaanu aragnay wuu dhooday daa oo intay rimihii soo dhaceen ay indhihiiba qaliyey oo markuu hadlayo ay ku qaadanaysa inuu dhaca milajiido jihaad ku socda. taasaan cami yani waxa weeyaan waxaba baadi may sido yani waxa weeyaan ma socon kartide jooga iska joog hayse cadibini. kaasaa wuxuu leeyahay ilaahay wuxuu ihi infiruu khifaafan wafiqaaran xaqiiq ka baraya buli ilaahay baa ba yidhi idinkoo culus iyo idinkoo fudud baxa wajaahiduu bi amwaalikum waanfusikum fii sabiili illah ilaahay jidkiisa ku jihaada baabiina iyo nafihiinaba marka cudaar ma haystuleeya waa baxaya. saasay ahay salafku ridwaanullaahi calayhim oo ay jihaadka iyo kelmadda ilaahay ay kor qaadaan ay ugu darbaanayeen oo ilaahay subxaanahu watacaala jidkiisa ku jihaadayay jaa wajaahidu ku jihaada bi amwaalikum xoorihiina iyo waanfusikum nafihiina fii sabiili illah ilaahay jidkiisa ugu jihaada oo macna lilahi kalimat illah ku jihaada buli alla subxaanahu watacaala maaiyo iyo nafba muslimiintu waxay ku jihaadayeen maalkooda iyo naftooda. manaa sida intaga askarta gaar loo qoro shaar la siiyo deer la kuroya wax walba laga qorina loo iibiyo wax walba loo sameeyo deer ninku faraskiisa ku dagaalgalayay hubka waa haystana isagu leeyahy ku dagaalgalayay dhaqaalihii siyaatada ilaahay siiyeyna waa ku hawlgalay. saasaana diinta meel lagu soo gaarsiiyey haday noqoteen cumar iyo usmaan iyo ay bishaarooyin u qoreen bishaarka loo qoray ba ahay mida ay leeyihin
استوعب مسلما يعني وهو مشان مره خيال عاقل عشان ان يعني وهو ايه ولبا مرق ناس هذا قبل يوم ان مصاريف دي سيدة مالية كفالة اجتماعية لصبي الى يعني وهو ايه ناس قولين تاسنا لجوجيه او وعلينا مرة صفر ايضا مليلة مدينة تمين ايها بيكي مير بيتغير عمر بابتني و مسلم ريك جلي نتكا مسلمين تاهم ده صفر كاية سكتع مع نساء بسرعة الماي الماي رغوية ايو الاقر ماي يتا ويدي بلو هذا يدو مكا عمر مكان ناس ما ينحب بعد ما ينناس كتير مليد ومحارب وبرزاي يوعى يقول عمر وحاو وراو يعني وحاو هي عندي ناس كتير كادين مو ناس كتير مرحبا مرحبا ما أنت بعمرت بوريها لكن هي يقولي يا عمر إن الساعة يعني واحد وين أولاد مسلمين ضغطها بمطي شاب الذي يقول ما يدرتين هل كي يكون بدلي وعمر وراي إن ما كسر رشا إن مشان يسر الله يا عمر من قالوا أنت من صداقة صورية سأجيت إن أكون بفسر يعني يعني واحد ما قلت وين يجت مبرطاي ولا أقول غير منه يسلم سلام بلابي سلام بلابي وأنا يعني واحد وين يا لقاعده هنا مسلمين تهلا ما لهم يعني ما ترى هذا مسلمين تسكت يا ولقي هذا الموضع ويا يا يا راح يقول أتوه بركة ما دين تقول المسيح الإنسان ذلك كاسة خير الرب بدي خير بدل كنت بذاته تعلمون هو وحنا يداته إلى إله جد يسكت جهة دار